Azul, grand titre de la presse. بس كيني لحد غشت زوج آلاف وعشرين لداخ يراوني كومبيتيسيون لو بوتور هاكو ليبرتي كنسولين ذاكيني ذا شي في دبوين السكيني غمي سناكيني أكادي سريد سكتي زوزو كنسواليم السكيني تغم غم شوية دعوة كنسواليم تقناو تعمر معنا مازال دويثر وفور أكن تنفغان فوالا أقلا دونك سريد سكتي زوزو أقلا سريد ذب الكون تزوزو ناس أوني داوير إلا تكمل لا رودي دي براي ساكيني ذا شي دبوين الساكيني بيان سور بوين سورتو غاف التمثالت ني لو فيرديكت دو تاس كتسوالي مداكيني compétition. La LFP absorbera l'onde de choc, le système du quotient maintenu, le CSC rallie le camp des contestataires, Almas, le NCA reste deuxième. سوالين لي شوز كل يوم يطف ذي الرئيس خاصة كني يجزم يتيد الطاس نورمالمون دونك ذاكيني كومبيتيسيون مع ذاكيني لو بيتور ونسال بيتور ذاكيني يبد كم ذاكيني على اون سورتو عبود غوسلطون لا جيز كدوا جوي لا كوب دو لا كاف نوتر فوتبول est mal géré, c'est la fuite en avant des responsables du bureau fédéral. Bon dernier sonore de Mélène, nous avons déposé plainte. Farrahi a fait du chantage à la GSK. على حسب يفيد بوين لو بيتور السكيني دونك ذاكيني غيني عنا الكلاسمون دونك لو كلاسمون سو لا باز دو لانديس ادوبتي اوفيسيالمون لو مولوديا جوورا لا ليغ دي شامبيون على حسب ايدينا لو بيتور خاصة كيني وديفي غير كي اسمو المنصيف صور لا ليغ دو فوتبول بروفيسيونيل ناغ لافاف الي سيت انترنت نسن دونك هادو وليتو راه لو ديفلوبمون ذاك ودينان كتسوالي مذاكيني دو باج يدخل السكيني لو بيتور عبود لا روبريز سورا ديفيسيل كتدينا ذاكيني يبغي يدخل لي زانفورماسيون سياسيان اللي تغان تمثلت الفراحين ومن فسق العقد يعني ذاكيني يقول غاف عيبو داير لا كونفيرونس دو باريس ديال لاني خمسي لا جي اس كا عندها ايدينا عيبو لا جي اس كا ايتون دروا ديفونس سي انتيري ليجيتيم بيان سور ويطلب يتعجب اش وقف لا فاف ومازال السفارة تمثلت وين راه يلعبون لاكاف لا غتحبس ديريكتومون لاكوب كتسوالي ذاكيني يعني لي سوتيتر كاينين l'indice se fait lorsque tous les clubs ont joué le même nombre de matchs. Voilà, il y a des derniers, le mécontentement, surtout, le mécontentement aura un nouvel impact, un impact sur l'entame de la nouvelle saison parce que Internet où il y a c'est معنا نتسالت قاعدين pour la coupe arabe surtout voilà la coupe arabe on a le deuxième le deuxième de la CAF, deuxième candidat à la CAF. Donc il est bien sûr bon les clubs bon passe mais on va se contenter de ce surtout Raf la GSK. Donc la compétition qui ont été délivrées de ce bon dimanche Aïnidina Aiboud. Ce n'est pas normal d'appliquer la forme d'indice alors que les clubs n'ont pas joué le même nombre de matchs. Il aurait été souhaitable de jouer les matchs en retard que de jouer la Coupe d'Algérie. La décision d'annuler la Coupe d'Algérie ne devra pas être soumise au ministère de la Jeunesse et des Sports. On attend l'autre verdict concernant l'autre club algérien à propos de l'enregistrement téléphonique.
c'est la fuite en avant du bureau fédéral à Katidina et à Iboud Zakinia. Contrairement aux autres clubs africains, les représentants algériens auront du mal à suivre le rythme. La prochaine saison sera très pénible pour tout le monde et il va y avoir énormément de problèmes. واكيد عبود ميلود هناك ذاك on a résilié le contrat de Farahim parce qu'il voulait nous faire du chantage. Le dossier de l'audit est au niveau de la justice, mais l'expert n'est pas encore désigné. Et on va entamer la préparation avec les équipements Ouzou, Ouzou, le Genève. C'est une marque déposée et nous allons ouvrir des magasins dans les quatre coins du pays à Efidina, Massaïboud. لكن ملاليناش à ces joueurs, vous aurez bientôt de salaire. Et bon, il y a une compétition, les manœuvres pour le contrôle du club sportif amateur, كتزرم سمي درس في طفنا كثورا. دونك هذه l'assemblée générale ديالنا مع الشهر هكا نقول. بون يعني ذاكيني on a besoin d'une préparation de 8 à 10 semaines على حسب الدكتور جاجوا السوليم هكذا كيني. ويعني البويند غاف لو كونترا الجي اس كا افيك الفريس سورا رونوفلي على حساب كثيرا. دونك بنسكر الديتاي دون برك لي انديكاسيون اسونسيال غافينا ساعدوا خلال العين يكفوا غرميس داكيني اللي تجوزوا مي نغيز دونك يبغى هذا تياوين يدس تياوين رغورس كان يد السواليم الذاكيني مازال وديفانر على كل حال سي دي سوبيتاسيون لكن يقارن فوالا. دلوقتي لا روفي دو براس بوسيتيني يعني الناس ذاكيني بوند غاف لو ماناجور جينيرال نعم تيسخرن مس الماس يتسوليم ذاكيني. Le verdict du TAS de Lausanne est un non-événement pour le MCA. L'USMA, c'est un grand événement où c'est vrai, بعد مش نضاع ذاكيني. Voilà, l'essentiel est de liberté دي تماس les pages sportives نسوي الانسان يبدا اوان مدوار سواليم مكاجي مدوار. Nous allons établir un nouveau classement كثيرين. Voilà, les certifiés réclament la deuxième place كثيرين ذاكيني. بيان سور السيتيف من بعد ما يتوكسن 3 بوان المولو ديال الجزائر يقول دوي السين وحدس لكن هناك الامسا nous allons défendre nos intérêts. Voilà. La FAF et la LFP doivent régler une note de 56 000 euros على حساب كان يتدبون ذاكينين يتدبون liberté. La page 19 liberté يتدبون il a 56 000 euros donc 56 000 euros soit 43 000 euros de frais de tasse et 13 000 euros correspondant aux honoraires d'avocat. Voilà, l'avocat, l'avocat français, maître Bonne. Voilà, donc c'est le FC Barcelone, la reprise son Messi. L'exemple qui est Fédération ivoirienne de football, la FIFA suspend le processus électoral. خاطر اللي قال قارن الستاد دو فوتبول مدينة دي مورتاكيني لا كوت ديفوار اللي قال ضرب كاع يبغى غادي يقدم ايمانيس معنا وتجانا غادي يقدم ايمانيس فايكيني دخلت لا فيفا.
تصوت بيانا وكينين راك دراج دو طاس بند غاف تمثل تاكينين ذاكينين كتسواليم راك دراج دو طاس دو لوزان فوالا وليدي يخدم لاطي كاكينين هناك دلعيب وين باش تصوت الجزائر عندها لو طاس تورا غادي يصرو كادرين لي زانستيتيسيون دو فوتبول تموت لنا فوالا دونك سي مالورو مي دلوقتي دلوقتي الشاش دلوقتي يتسمر لنا هكا السواليم دونك سي دي جورنون يديفون الساكن باس لحد 30 غشت 2020 اثن يفك انتسقار السلفيين هذا كاينين تيزوزو فرقنون ديريكت دو تيزوزو كتسواليم وثلوثو خاص تقنوت الشارجين إلا غادي توفو إن شاء الله باش كني مخلطة ساونينا باش كني إما هذا دي الشهر تسخرن وبراج نطاكسر داخل خاطر يتصب النيفو ينس يتصبو النيفو اسواطاس فوالا ولكن كان يبغي هذا وين تداوي اكاديم هادو غالث ثمدي فاكيني افيك اناث هادو غال ليميسيون نا كنت تمثل كيني ما تبغى ماذا ديكيم جوهد تسعة ذاساون غاف تسعة على منعيا غاف تسعة كل الناس حاشا منعيا فوالا الساكنين داس الحد 30 غشت 2020 ولينا رجعوا في دير خال لهنا ارثو فات